بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين كن وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى أبيه في أوض الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليهم وحافظهم هو ناصر ودليل وعين حتى تسكنه أرض قدوان وتمتعه فيها طويلا يا رب محمد عجل فرج آل محمد اللهم صل على محمد وآل محمد صلوات آگئے بسم الله نعرہ تکبیر سارے بولو نعرہ تکبیر اللہ اکبر دمانی اللہ سب تو بڑا ہے ہر مولد آزادار بولے نعرہ تکبیر اللہ نعرہ رسالت نعرہ حیدری بآواز بلند بولو حیدری یا علی بر محمد و آل محمد بلند تر صلوات اللہم کب ہے تیری تیری وسن کے رقم پڑھو صلوات مولد پاک نام تے بلند عبادت سارے کرو کچھ بندے پڑھی ہے کچھ چپ کر گئے سارے سلام اللہم ایک تھوڑا کوئی صلی اللہ محمد و آل محمد آباد رہو اللہ عبادت قبول فرماوے شاوت شاوت شاوت
تبھی مقدور تیرے شریک کوئی نہیں، تیری مثال کوئی نہیں، میرا اللہ تین زوال کوئی نہیں، تو مرد کرے مقدور ہمیں کب آیا ہے تیری تیری مسلم کیا آیا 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 رقم پڑھ دے رہو سلوات سونے دن اللہم صلی علی محمد و آل محمد، اللہ عبادت قبول فرماؤ، مالک کہیں دا محتاج نہ کرنے، ساڈے بچڑے جیون سلامت رہو آباد رہو آباد رہو سلامت رہو ملا جی ناراض نا یا جنا یا لیا آخیا انہوں کی حیات ہی دراز چپ والے ہاشم برا ڈبل حیات ہی ہو یا حقا کہ خدا ون تمہیں آیا تمہیں لو قلم میں آیا ہوں پڑھو سلوات مولا دے پاک نام تے بلند آواز نال اللہم صلی علی صلوات پڑھن نال گناہ معاف تھین، سارے صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد آباد رہو جی سلامت رہو بسم اللہ جی مل کے بولو حاضری آباد رہو جی اللہ عبادت قبول فرماوے ایک ذات سپی کو راون دے اوتے تلے خرچ بولن پے وندا بانی مجلس سید مشتاق حسین دا بھتیجا سید می سمردا کو تکلیف ہے مولا سید سجاد دے دکھن دا صدقہ اللہ سید عطا فرماوے میں بھی جڑے مومن جتھے جتھے تکلیف چھن اللہ سیت عطا فرمائے اللہ ساڑے تھوڑے گناہ معاف فرمائے جس طرح اللہ دی نماز نیت نہ لے اسی طرح بطول دے پتر دا ذکر بھی نیت نہ لے سن دے بیٹھے بابا پہلی گل یہ بھی بندہ آپ پاک صاف لباس صاف باوضو ہو کے بارگاہ دے ہونی تھی ٹھیک ہے بات مولا ڈھیر دے بارگاہ دے بوہے تے مجلس دے پنڈال دے بوہے تے جسی طرح ہو اللہ دی نماز دی نیت ہے اسی طرح حسین دے مجلس سنن دی بھی نیت ہے نیت کرنی ہے باوضو ہو کے پنڈال دے بوہے تے بھی نیت کر دا مجلس دی بسم اللہ ذکر خاصان خدا دے سنن دی جڑے اللہ دے خاص ہیں انہاں دے ذکر سنن دی نیت کردا قربتن بولو چا کچھ نہیں ہوندا
ਜਿਤਨੀ ਦੇਰ ਵਾਸੋ ਕੋਈ ਨਾਲ ਵਾਲਾ ਮੋਮਿਨ ਉੱਠਸੀ ਉਹਦੀ ਧੂੜ ਤੁਹਾਡੇ ਲਿਬਾਸ 'ਤੇ ਪੋਸੀ, ਕਾਏ ਮੋਮਿਨ ਦੇ ਪੇਰ ਦੀ ਠੋਕਰ ਲੱਗਸੀ ਤੁਹਾਡੀ ਇਬਾਦਤ 'ਚ ਇਜ਼ਾਫਾ ਹੋ ਸੀ। ਮੈਂ ਗੁਨਾਹਗਾਰ ਹਾਂ, ਇੱਕ ਟੱਕੇ ਦੀ ਮੇਰੀ ਔਕਾਤ ਨਹੀਂ, ਤੁਸੀਂ ਬਤੂਲ ਦੇ ਪੁੱਤਰ ਦੇ ਅਦਾਦਾਰ ਹੋ, ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਹੱਕ ਦੁਆ ਕਰਦਾ ਅੱਲਾ ਤੋਂ ਕਦਮ ਕਦਮ ਦੇ ਬਦਲੇ ਅਜਰੇ ਅਜ਼ੀਮ ਅਤਾ ਫਰਮਾ। ਮੇਰੇ ਬਹੁਤ ਪਿਆਰੇ ਭਾਈ, ਮੇਰੇ ਪਿਤਰੇਰੇ, ਮੇਰੇ ਚਾਚੇ ਦਾ ਪੁੱਤਰੇ, ਆ ਮੌਲਾ ਤੱਕ ਵਸਤ ਰੱਖੇ, ਉਸ ਜੀ ਬੀਬੀ ਸਹਿਣ ਦੇ ਦੁੱਖ ਪੜੇ ਮੇਰੇ ਰੂਹੇ, ਮੈਂ ਤੱਕ ਇਸੇ ਸਹਿਣ ਵੱਡੀ ਸਹਿਣ ਦੀ ਸ਼ਾਨ ਵਿੱਚ ਕਸੀਦਾ ਸੁਣਾ ਦੇਵਾਂ। ਪਿਛਲੇ ਭਾਈ ਸਾਰਿਆਂ ਦਾ ਰੂਹੇ ਪੀਰ ਜੀ ਸੁਣੋ, ਬੀਬੀ ਸਹਿਣ ਸੈਯਦਾ ਸਰਦਾਰ ਹਾਸ਼ਮ ਖਾਨ, ਬੀਬੀ ਸਹਿਣ ਸੈਯਦਾ ਦੀ ਸ਼ਾਨ ਵਿੱਚ ਕਸੀਦਾ ਸੁਣਾਵਣਾ। ਮਿਸਰੇ ਚਾਰ ਅਤੇ ਉਹ ਮੌਲਾ ਖਰੇ ਸ਼ਾਲਾ, ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਪੂਰੀ ਦੁਆ ਗਿਣ ਗਿਣਾ, ਠੀਕ ਸਮਝਾਵਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਸਾਂ, ਪਰ ਕੋਈ ਬੰਦਾ ਇਹੋ ਜਿਹਾ ਨਾ ਹੋਵੇ ਚਾਚਾ ਜਦ ਮੈਂ ਆਪਣੀ ਗੱਲ ਸਮਝਾ ਨਾ ਸਕਾਂ, ਠੀਕ ਹੈ। ਇਮਕਾਨ ਦੇ ਰਾਜ਼ਕ ਘਰਿਆ ਕੇ ਇਮਕਾਨ ਦੇ ਰਾਜ਼ਕ ਘਰਿਆ ਬੈਠੇ ਵੇ ਅਸਾਂ ਕਿਹਾ ਦੇਖਣੇ ਇਮਕਾਨ ਦੇ ਰਾਜ਼ਕ ਘਰ ਆ ਕੇ, ਘਰ ਵਿੱਚ ਨਹੀਂ ਘਰ ਆ ਕੇ ਪੀਰ ਮੁਰਤਦਾ। ਇਮਕਾਨ ਦਾ ਮਾਨੀ ਕਿ ਪੀਰ ਜੀ ਨਾ ਮੁਮਕਿਨ ਕੋ ਮੁਮਕਿਨ ਬਣਾਵਣਾ। ਬਖਸ਼ਾ ਦੇ ਪਿਛਲੇ ਭਾਈ ਤੁਹਾਡੀ ਤਵੱਜੋ ਹੈ, ਨਾ ਮੁਮਕਿਨ ਕੋ ਮੁਮਕਿਨ ਬਣਾਵਣਾ ਲੈ। ਕਾਇਨਾਤ ਦੇ ਮਾਲਿਕ, ਮੁਖਤਿਆਰ, ਰੋਜ਼ੀ ਰਸਾਨ, ਰਿਜ਼ਕ ਵੰਡਾਵਣ ਵਾਲੇ, ਯਾਨੀ ਕਿ ਪੰਜ ਤਨਖਾਹ, ਇਹ ਹੁਣ ਤਾਂ ਸਮਝ ਆਵੇ ਸੀ। ਇਮਕਾਨ ਦੇ ਰਾਜ਼ਕ ਪੱਥਰ ਦੇ ਅੰਦਰ ਕੀੜੇ ਕੋ ਰੋਜ਼ੀ ਰਵਣ ਵਾਲੇ, ਸਹਿਣ ਦੀ ਸ਼ਾਨ ਵਿੱਚ ਕਸੀਦੇ ਪੀਰ ਜੀ। ਇਮਕਾਨ ਦੇ ਰਾਜ਼ਕ ਘਰ ਆ ਕੇ, ਆਪਣੇ ਘਰ ਆ ਕੇ ਕੀ ਕਰਦੇ ਨੇ, ਤਵੱਜੋ ਹੈ ਜੀ। ਰੂਹ ਆ ਕੇ ਕਸੀਦਾ ਪੜਦੇ ਪਏ, ਪੜ ਉੱਚਾ ਸਹੀ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਜੀ। ਜਿਸ ਮਗੋਮ ਤੁਹਾਡੇ ਵੱਲ ਪਿਆਦਾ ਇਮਕਾਨ ਦੇ ਰਾਜ਼ਕ ਘਰ ਆ ਕੇ, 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 ਮੇਰੀ ਸਹਿਣ ਦੇ ਹੱਥ ਦਾ ਖਾਂਦੇ ਹਿਨੇ, ਇਮਕਾਨ ਦੇ ਰਾਜ਼ਕ ਘਰ ਆ ਕੇ, ਮੇਰੀ ਸਹਿਣ ਦੇ ਹੱਥ ਦਾ ਖਾਂਦੇ ਹਿਨੇ, ਇਮਕਾਨ ਦੇ ਰਾਜ਼ਕ ਘਰ। ਕੋਨੀ ਇਹ ਸਮਝ ਹੈਦਰੀ, ਇਮਕਾਨ ਦੇ ਰਾਜ਼ਕ ਘਰ ਆਖੇ, ਮੇਰੀ ਸਹਿਣ ਦੇ ਹੱਥ ਦਾ ਖਾਂਦੇ ਹਨ। ਬੀਬੀ ਦੀਆਂ ਪੱਕੀਆਂ ਸਿਰਫ ਬਿਸਮਿਲਾ, ਤੁਹਾਡੇ ਬੱਚੇ ਦੀ ਜੀ ਦਿਲ ਮੰਗੋਮ ਤੁਹਾਡੇ ਵੱਲ ਪਿਆਦਾ ਇਮਕਾਨ ਦੇ ਰਾਜ਼ਕ ਘਰ ਆ ਕੇ, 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 ਮੇਰੀ ਸਹਿਣ ਨਹੀਂ ਭੁੱਖ ਲੱਗਦੀ
سارے بلائے بھائی حیدری یا نہیں بھوک لگدی جن عرشیاں کو او وی لنگر لے کے جان دے کئی ملے بی بی دے بوہ تے آ کے دین مسکین ہے کئی ملے خان جی میری سین دے بوہ تے آ کے دین یتیم ہے شیر سنوں ہن تا جی میں رل لوے ہن میں چار شیر پڑھتا کتنی عظمت دی مالک محمد دی دھی توجہ فرمائے میں پیادا زہرا عشق دی چوٹی چڑھتا عشق دی چوٹی چڑھتا سہی ایو کچھ نہیں جو مجلس چاون نال نکاح تروڑ دے کملا نہ بن حسین دی مجلس چاہتا سہی انہاں دی شان سنتا سہی تک پتہ لگے انہاں دے صدقے تا اللہ پوری کائنات بنائی ہے ذرا عشق دی چوٹی چڑھتا سہی اعزاز کی سادے حدیث کی سا اعزاز کے دو دعاون ایک دعا کمیل کیڑی دعا بولو چا دعا کمیل اور دوسری ہے حدیث کسا جیڑا انہ 14 تعارف کرایا اپنے اللہ دا وہ ہے دعا کمیل وہ کیڑی دعا چاڑا کریں دعا کمیل انہ 14 تعارف کرائے دیکھتے میرے تو تاں سنتے ہیں بسم اللہ جیڑا 14 تعارف کرایا اپنے اللہ دا وہ کیڑی دعا ہے دعا کمیل اور جڑا اللہ انہاں 14 دا تعارف کرائے وہ ہے حدیث کسا ایم گل پیر جی بڑی مہربانی ذرا عشق دی چوٹی چڑھتا سہی بھائی جان اعزاز کسا دے حدیث کسا قاسم شاہ پڑھتا سہی کتنی عظمت دے مالکن توجہ فرمایا جی جس مقام تے بیٹھے ہو ذرا عشق دی چوٹی چڑھتا والا ڈھیر دے وے بسم اللہ مومنوں گال سنو تو سا رل کے نعرہ خیر جی ہاں رل کے نعرہ حیدری بسم اللہ چادر تطہیر تھلے جناب پنجتن پاک پورے ہوئے والے وعدہ تائی عرشی فرشی گا اور نہ لے کوئی یہ پنج جنا کتے میں پوری کائنات بڑھائی جڑے سار افلاق ٹوچے ہن ان دی چادر تلے باندے ہن میں کو لگتا ہے کہیں لے پچھا ہٹن پہ میں دیو کہیں لے رال بہن دیو ایڈے شیر تاو کے کوئی نہیں توجہ فرمائے چلو ہون بس جی سن دے جو لیا سا نوکری دینے کتنی عظمت دی مالک محمد دی میں پیادا جائیں دی پاک نبی تازی میں مالک قبول فرماوے سوکھا شیر پڑھوں داد گنو تے ہن تو مصائب پڑھ پیر مشتاق سے یوسف سائیں موٹی گل ہے پہاڑ پور جی اے دعا منگوائی سے ہاں تو گن بھائی اچھا بسم اللہ ٹھیک ہے چاچا موٹی گل ہے اسا کہیں کو کچھ نہ دے یہ لالا شیر سنے فون پیچھے سنے نہیں آدے ہلو یہ شیر سننا ہے جن یاد ہوتا ہے یہ شیر بہت سونا پڑتا ہے دعا کرنے سننا اچھا سوکھا شیر پڑھوں داد گنو کی تو کو ٹینشن ہے پھسا ہی کھڑے ہیں موٹی گل ہے اسا کہیں کو کچھ نہ آدے سا کو کوئی کچھ نہ آدے کوئی کچھ نہ آکے توجہ فرمائے میں پیادا سا کو روک نہ پایا گھر تو سا کو لنگا
سارے بولو چاہ حضری. بہت بڑا جلسہ. یہ بات مجال بھائی سا کو روک نہ بھائی گھر تو سا کو لنگر ملدا ہے دار تو سا کو روک نہ بھائی گھر تو سا کو لنگر ملدا ہے دار تو اے قانون زمانے دا اے قانون زمانے دا جڑ کھاندے ہنیا گاندے ہنے گا نعرہ حیدری تاسا خاک کی گناہگار ہیں. ایک شیر بجدا پے میں تے بی بی ناراض ہوے او کہ اپنے فرشیاں دی ترسی وی جڑے سا کو عرشی منے نے او تے نہیں وی دسا سمے بیا شیر پڑھو کنے خیال ہے پڑھ جلو. بڑی مہربانی بھائی اور مخلوق ہے نا جڑے عرش دے واسطے توجہ فرمائے جڑا عرشا ملائکہ کون ہے جبرائیل پچھلے بلائے کہ جڑے عرشاں تے آباد وہن تے ملکاں دے استاد وہن اوکے کریں دین توجہ فرمائے جڑے عرشاں تے آباد وہن تے ملکاں دے استاد وہن جڑے عرشاں تے آباد وہن تے ملکاں دے استاد وہن دے گھر وچ جڑے عرشاں تے آباد وہن تے ملکاں دے استاد وہن خان جی بی بی دی شان این دے گھر چا کے او سارے کم کار کریں دے راندے کہے ویلے میری سینڈ دی چکی چلیں دے کہے ویلے حسن حسین دا پنگوڑا جھلیں دے. اب اس ویلے تارے بچے جیون بس تو مسائب دا حکم ہے وہ پڑھ نہ سنگ دا نیاز حسین تے زیادہ پڑھ گئے ہیں تارے بچے جیون دعا منگی کر انشاءاللہ کئی بھیڑ دا بھرا نہ مرے انشاءاللہ کئی بسم اللہ بھیڑ دا سارے غزن فر بھرا نہ مرے پھر مرتضیٰ سائیں بھیڑا مولا گواہ بھیرا وا تو سوا اوکھا جی نہیں ایویں گل ہے کہیں بھیڑ دا بھیرا نہ مرے بھائی میرے دیکھنا نیاد مولا او بسم اللہ موت عالم در موت حق بولو نیاد مولا موت موت دعا منگی کر جے بھرا تے موت آوے وشالا ہوں دی بھیڑ بھرا تو پہلے مرو جے بھرا تے موت آوے بسم اللہ پیر جی را دی روائے بھرا تو یوسف زہیں بھرا تو ہوں دی بھیڑ پہلے مر بنجے قسمت قسمت حسین دی بھیڑ دی حسین جی بھرا کٹے پورا نہیں لنگے بھرا وہ کول آیا نہیں آدھے کوئی مسافر مری گئے شالا تارے بچڑے جیون بھائی دیا دے پڑھ دے ہونے بھائی مسافر ہاں مجال مجال بابا ہے کہ بابا اس میں کوئی مسافر مری گئے کوئی پترہ مویا مری گئے بھرا وہ کول آئیے نہیں تھا ملنگ میں کہ بند رہ دن میں کون علی رضا انات کے قرآن ہے کنا مولا دے ذکر بناوٹ کیتی ہوئے امڑی حسین دی معاف نہ کرے ادادار بیٹھے ہوئے سارے میرے کتے امیر غریب سید امتی جتنے بیٹھے ہوئے تارے پیران دی خاک تے میری اکھی دا سرما دوسرے دن دوجہ دن حالت کڑی اے ہاتھ
ہاتھ پس گردن پس گردن پیر جی پچھو ان بدھے ہوئے بے پلانے اٹھ بے پلانے اٹھ بیراؤ دی مقتل چواں گزری ہے اٹھ دی کرتے بیٹھی جا تے بھتریجا کول پوچھے سجاد کہنی لاشل غیرت مریض فرمایا اماں نی وی سنیا تا کوئی پتری کو پھرائی کو پھرا دا مہمانی تنے لگدا کیا بات ہے بھائی بسم اللہ پیر جی اماں تیرے لگ دن بسم اللہ میرے لگ دن ہاں تو معمول جی وچ ایک اور خشک تھی نواز میرے لگ دن ہاں اماں سارے تیرے لگ دن اچھا میرے لگ دن میرے لگ دن ہاں اماں سارے تیرے کوئی پوتری کوئی بھرا دا مہمان کٹھا پئی بھتری جائی پھر مرتضی شاہ امام فرمائے سارے تیرے لگ دن اچھا میرے لگ دن بھائی جان میرے لگ دن بی بی دے جڑے میں کشام گدی بندن انا کواک زیادہ نہیں اتنی مولت رہو میں نے سواری آلے اٹھ میں ملا دیا ون گڑ دیا نکھا پر جبریل دا سوار گرم رہ دا سمگی میں گئے نال مہمان کی میں سمائی پہ پتر نال ستا کی میں بھائے الحمدللہ بسم اللہ جی اجازت رہے میں میں لہمہ اٹھ باون لکھا وین کے امام فرمائے میری پھوپھی روندی ہے کمینیاں کے ٹائم کوئی نہیں ادی سجا دن بھیڑا دے بھیرا کس ونجن او کو ٹائم نہیں محتاج ہونی نہیں مندی کھڑے اٹھ تو لہ پئی کھڑے اٹھ تو لہ پئی او زاکری واللہ باللہ سمت اللہ شرعی قسم ہے ذاکری ہی آئے جڑی میں کھڑا کھڑے نا ہون تو بس اگوں جڑا ہے اوکے لب سن سن تھوارے ہاں پکے تھی گئے جڑے میرے تو پہلے پڑھ گئے میرا پترے رے او پنشنر داکے رے تاجی صابر حسین دی پنشن اور میرے بعد بیٹھن پھر مرتضی درجات بلند من چاچے عاشق حسین دی پنشن اور سردار حاشم خان او چاچے غلام قاسم خان دی پنشن میں حافظ محمد علی خان دی پنشن غنفر اپنے ڈاڈے باوے دی پنشن اے ذاکری ای آوے حسین دی قسم ہے تو کھڑے اٹھ تو لہ پئی ایو کو جاوے ہن اوکھے لفظن بند سن کے نا کئی کئی بے پرواہی کر دین حافظ محمد علی خان ایک لفظ دا ہوندا ہی ابو تراب دی دھی کہندی دی بولو ابو تراب دی دھی کر بلی دی دھی کو اوکھا لاندا ڈٹھا ہے زمین بلند ہونا شروع ہوئی اے دی بلند ہوئی اٹھ دے قد برابر ہوئی علی دی دھی رتے تھنال کھڑے اڑ تو لے پئی ہائے کر چھوڑ شالا تری دھیاں دے پردے ہو گئے ہائے کر چھوڑ بسم اللہ کھڑے اٹھ تو لہ پائی پیر جی زمین بلند ہوئی لہ پائی لہ جو پائی بات اٹھی پو ویا براق کو لگی آویا لگی ای نہیں لگی ای نہیں نو دفعہ مٹی تے بیٹھی اٹھی کیتیا نو دفعہ بیٹھی بلا علی دی تھی اٹھی کیوں تھک دی ای نہیں نو حصے تقسیم آئی بھرا دلا سید بیٹھے میں کماف کرائے ستواں قدم چائے بھرا دا سجا ہاتھ نظر آئے ہاتھ آئی جیندیا انگلیاں چار آدیا مدینے والا حسین تو اکبر دا بابا تو جکو میری ماں کھا پالے آئے چکرو یار جی حسین گوائے محبت نال کوشش کریں دا پیا خان جی سارے رو پون ہک بھائی گل
بھی لفظ اپنے بابے دی زاکری دا امام حسین دی قسم میں آکھے نا زاکری چاچا ہائی جیڑی ختم ہو گئی ادب دی زاکری دا مقصد ہوندا ہے جتنے بیٹھے ہوئے چھوٹے وڈے پڑھے ہوئے نہ پڑھے ہوئے جتنے بیٹھے ہوئے زاکر دا مقصد ہوندا ہے اپنی گل کو سمجھا گئے ایو کوئی زاکری ہوندی ہے کیونکہ ہر بندے دے دل وچ پیر جی قبر حسین تا ہوندی ہے محمد علی خان پڑھدا ہوندا ہے دور دیوس دی بہن ہوئے کتوں دی چاچا دور دیوس دی علی رضا بہن ہوئے پھر ٹاک سے اچانک چاچا اطلاع ملس تڑا بھرا مر گئے جیڑی سیانی ہوئے گھران دے جندرے بھول ونن بال سنبھالنے بھول ونن قاسم شاہ مرے دیکھے رو نہیں دیکھو میرو ہاتھ دی رکھی شاہ نہیں لف دی جتھا کھڑی ہوئے بھرا اولے پاسے ماتم کرن دی بھاج پوندی ہے بھائی ودا کیا دے اوبالا لتی وے بھیڑا دی پئی بول تک حسین نواز تے رو نہیں ابالا نتھی میں بھین کھواں ونڈے میں دور دی وسدی بھین امیر بندہ ہوندا جڑا غریباں دی پھوڑی تے رو نہیں سکدا نا اوندا ہاں پتھر ہوندا یا کو بھی مان ہوندا ہے تھارے بچڑے جیون اللہ دی قسم جنازہ دا ٹائم ہوئے شاہ جی بندے لوکاں دے آئیاں دے پاروں جنازہ پڑھا چھڑے نے بھین سفر چھوئے گھروں میت چوی ونے پہاڑ پورا لے کئی کئی گھنٹے بندے پھرا دا میت بھین دے انتظار اچ قبرستان اچ ون کے رکھ چھڑے نے جدا دور دیوس دی بھین پھرا دے جنازہ تے آ پہنچے بھاوے جن لوگ جمال موڈا لگا در رستہ نہ ہو غریب دی پیڑ آ گئی ہے میں صدقہ ونا حسین دی پیڑ تو سفر کوئی نہ پیڑ اترایا ہے آدھی کوئی مسافر مری گئے کوئی پتنا مویا